Activité d'évaluation, orthographe. Je m'évalue. Souligne le GNS dans les phrases. Tous les matins, tous les sabahs, Rachid se lève tôt. Rachid, qu'est-ce qu'il fait? Je le fais. Il se lève. Le fait, il voit Rachid. Je connais qu'il fait, voit Rachid. Samira et Ahmed aident les personnes démunies. Samira ou Ahmed qui s'aident l'ashkhas, l'muhtajin, l'fuqara, l'mu'wizin. Et donc, je connais le fait qui s'aide. Et donc, Samira ou Ahmed, mais je suis un film. Samira et Ahmed. Entoure le verbe qui est bien accordé avec le groupe nominal sujet dans les phrases suivantes. D'abord, quel est le fait qui est vrai, من دوك الافعال اللي مقترحين عليك اللي اكورد يعني متفق مع الفاعل ديالو، متفق مع الفاعل يعني مثلا لو كان الفعل الفاعل مفرد راه الفعل خصو يكون مصرف في المفرد. هنا نشوفوا الامثله وغادي توضح لكم الرؤيه. سيزوازو هذه العصافير، واش غنقولوا هاد شونت ولا هاد شونت؟ سيزوازو راها جمع هذه العصافير، إذا لا بغينا نردوهم ضمير ما تقولوا هم إل افيك اس، إل افيك اس بريزون شنو كيكون عندها؟ واش لا تيرمينيزون او ولا او ان تي؟ او ان تي، إذا شونت هذه هي اللي صحيحة، شونت بيان. كو قلنا لوازو يعني طائر واحد غنديرو هذه، ملي كاينة سيز وازو جمع غنديرو هذه. بيان. Le quartier, le hay. Je vais dire le son ou le e. Hadi kadtaf le jam, lien a. Ibhala kadgul il avec s ou hadi il bla s. Idan, je vais dire wesh hadi ou le hadi. Le quartier, le hay. Wesh jam ou la mufrad. Mufrad, idan, je vais dire e nettoyer. Le hay ou monadaf. Vous, wesh angul faisant ou le faisiez. La sable terminaison. شنو نقولوا فو اش كتكون معاها واش او ان اس ولا اي او زد؟ اي او زد كانت هنا عندنا نو غنديروا هادي نفوز نفو فو فوزي لا ميم شوز. نتوما بجوج كديروا نفس الشيء، نفس الحاجه كديروها بجوج بكم. سوليني لي زادجيكتيف كاليفيكاتيف، سطر على النعوت دون لي فراز في هاد الجمل. سونتي بيان اكوردي، واش هما متفقين بشكل جيد يعني مكتوبين بشكل صحيح. Toutes les fleurs, جميع الأزهار الزرقاء بلو، إنها أزهار دزنا لها اس، de ce jardin أو في بلو لا في المؤنث ولا في المذكر بجوج كيكون عندهم او، de ce jardin sont arrachés، كاع الأزهار الزرقاء ديال هاد الجردة حديقة حيدوها قلعوها sont arrachés، هانت إن مؤنث زدنا لها او وجمع زدنا لها S. Ces pauvres oiseaux, had l'asafir la toyor miskina, sont couverts de pétrole. L'asafir miskina, un amratia bil benzine. Et dans les adjectifs qualificatifs, il y a pauvres, les anakalons pour oiseaux bi anna miskin, sont couverts, morata bil pétrole. هنا نزيد لكم واحد، نشوف نختبركم فين هو لا تريبي وفين هو لي بيتات هنا في هذه الجمله. شوفوا مزيان، هذا راه اي بيتات لانه لاصق على وازو، ما فرقهمش ان فيرب ديتا، وهنا كوفير اتريبي لانه فرقهم ان فيرب ديتا لي هو سون لو فيرب اتر. لي بواسون دو سيت ريفيير، السمك ديال هذه البحيره سون مناسي، مهدين d'être empoisonné. Et d'un fin, l'adjectif qualificatif ou هذا accordé بشكل جيد لأن les poissons جمع هنا زدنا لها S. Un poisson مذكر ما زدنالهاش E وكان مؤنث نزيد واحد E هنا قبل S. Les poissons de cette rivière أنهم مهدين باش يتسموا. هذا واش attribué ولا epithète؟ راه attribué لأنه بيناتهم un verbe d'être. Accorde l'adjectif qualificatif avec le nom. Il y a une autre chose qui est
ات اكورديها يعني ها هما كاتبينها لك انت ات اكورديها يعني دير صحيحه فيها. لو ليون اي ان انيمال سوفاج اي دونجورو. الاسد هو حيوان مفترس سوفاج نحيد لها اس لانها واحد اي دونجورو كون كانت لابو على ليون نخليو دونجوروز ولكن دابا مذكر الاسد مذكر نقولو دونجورو شتي ولان هنا ماشي جمع هنا مفرد على واحد دونجورو وتا الجمع ديال دونجورو نفس الشيء تا هو كيسالي E U X. Cueille les fruits de cet arbre sans avant d'être mûrs. Le fawakih ديال هاد الشجره sans تجمعوا ولا تلقطوا ولا تقطفوا قبل ان ينضجوا avant d'être mûrs قبل ما يطيبوا. اذن شنو نديروا sans cueilli avant d'être mûrs يعني هاد ستان c'est un adjectif qualificatif attribué il y en a qui font le com à des verbes d'état ok il y en a donné la s il y en a jamais beau propre ici huna, il y a de belles plages plage il y en a mouennet on dit la belle ma tchache beau ou il y en a jamais on dit la s propre on dit la s يعني بروبر في المذكر المؤنث بحال بحال كتكون عندها او والجمع زدنا لها اس je consolide mes acquis complète phrase suivante avec un gns qui convient عاد تكمل هذه الجمل بفاعل مناسب مثلا هنا اغوز لي زارب انا اخترت لكم ايل انت ممكن دير جاغوز دير جي ودير هذه ابوستروف جي ودير واحد الشرطه جاغوز لان تلاقاو جو او مع ا مع تلاقاوش غنحذفو دو فوايل ما كيتلاقاوش كنحذفو الاو اما دير جاغوز ولا دير رشيد ولا خالد ولا اغوز ايل اللي هادو اللي فيهم تيرمينيزون او بوحدها تي ما ديرهاش لان كتكون او اس كتسالي او اس ايل اغوز لي زارب هو كيسقي الشجيرات ولا انا كنسقي الشجيرات نفس لي تيرمينيزون كتكون عندها تي لا لان فيها كتكون او اس هنا تو لي ماتان كل صباح لي زوازو العصافير شونت اي غازوي كتغني وكتزقزق علاش درنا هنا لي زوازو لانه جمع هنا شونت او ان تي هي ايل افيك اس ثروزيام بيرسون دي بلوريال سي تي ترافاي بيان Si tu travailles bien, tu seras récompensé. Tu seras récompensé. La khdemti mzyan ghadi tkafa' mzyan. Alash darna tu lianha katsali ES. Hadchi li hdarna alayh lfouk. Sali ES ghadi ndiro tu. Complète la phrase suivante par un adjectif qui convient. Hado ikhtiyarkom atazil li ajab ala hisab dak lmu'jam li kounti f ddoros sabiqa. لكسيك دروس ديال لكسيك لو دوفان الدلفين شفناه في الدرس ديالو هو انه رابيد او غري يعني سريع و رمادي هذه اخترت لكم نتوما ممكن دير اي حاجه دير انتيليجون دير اللي عجبك لي مومبر دو لاسوسياسيون سون اعضاء ديال الجمعيه هم بينيفول متطوعون يعني ما كيتخلصوش موتيفي يعني متحفز متحمس لهاد الخدمه ديالهم انت تختار اللي بغيتي اكري Écris une phrase avec. كتب جملة B. Un adjectif qualificatif épithète ou un adjectif qualificatif attribué. قلنا épithète ما كيكونش بينه وبين داك المنعود ديال واحد verbe d'état. L'ours blanc. الدب الأبيض est menacé مهدد par la fonte des glaces. B سقوط à Toulouse. هنا لوس بلون ها هو ايبيتيت وهذا تا هو راه ادجكتيف كاليفيكاتيف ولكن اتريبي لانه تا بيناتهم اي الدب الابيض مهدد اي مناسي هنا ان ادجكتيف كاليفيكاتيف اتريبي لو باتو اي غران كي لا بغينا نحيدو هاد اي قلنا لو غران باتو ما تبقاش اتريبي يولي
اي بي تات، امر كيبان لي واضح، حضرنا فيه بزاف.